السلام علیکم سائیں۔ وعلیکم السلام، چھکی پیو؟ ہاں، چھکی پیو۔ کھرا کیڑھا تے چھانڈ کیڑھی ہے سائیں؟ اے کھرا ہی۔ کیڑھا؟ ہاں۔ کیڑھا کھرا ہے سائیں؟ اے کھرا ہی۔ کھرا ہے؟ جی ہاں۔ چھانڈ کیڑھی ہے؟ چھانڈ اے پئی آئی۔ اے کار ڳل پئی ہے؟ اے کار ڳل آئی۔ اے چھانڈ ہے؟ اے چھانڈ ہے۔ 10 داݨے۔ 10 داݨے۔ 10 داݨے کار ڳل دے پین بھائی جان۔ ٻیا زندگی دے حال لے۔ زندگی ساری ݙیہاڑ خراب ہے۔ زندگی ساری ݙیہاڑ خراب ہے۔ زندگی ساری ݙیہاڑ خراب ہے۔ کیوں؟ یقین کر۔ یقین۔ اے ملنگاں نوں جا کے وکھا۔ آ سائیں، توں سݨا سائیں۔ ٹھیک ہوں۔ کار ڳل کیڑھی ہے تے چھانڈ کیڑھی ہے سائیں؟ یکی کار ڳل ہے، یکی چھانڈ ہے۔ یکی کار ڳل ہے، یکی چھانڈ ہے۔ اے نہ کر یار۔ اے کمپنی کوں خسارہ ݙینیں توں۔ کمپنی کوں خسارہ ہے، کعبہ ویچے کنوں باہر ہے۔ کمپنی دا معیار بݨاوݨا ہے۔ کمپنی دا معیار کیوں بݨاوݨی ہے؟ کمپنی دا معیار ہے۔ اے وی کیا ڳئی؟ ݙیکھ، ڈریول مزے ماری تے ٻیٹھے تھئے۔ ہائے ہائے۔ اڳ سیکدا پیا ڈریول۔ اڳ تاں ختم ہو ڳئی ہے۔ ڈریول اڳ سیکدا پیا بھائی جان۔ ہاں، لکڑی توڑ توڑ کے لا رہیا ہے، ٻوٹیاں پھسا رہیا ہے۔ میں ایں منہ کر کھڑدا۔ توں ایں منہ پھیر، ویڈیو تیری آ ویسی۔ آ ویسی، ٹھیک ہے۔ پھیر کھڑا۔ اے، ویڈیو آ ڳئی تیری۔ ہاں، ٹھیک ہے، ویڈیو صحیح آ ڳئی ہے میری۔ ایہو کاڈی ہے ویلا۔ ہاں۔ ہݨ ݙیکھ گھن میݙا۔ لاک لا، لاک لا۔ لاک لا کے۔ اچھا۔ اے لاک کھلیا لاتن۔ لاک لڳا۔ چٻلیاں نہیں مارݨے، ݙاݙے کوں ݙیکھ۔ ہک مالٹا پئے۔ لالا، کیویں چھانڈی کریندی؟ ہاں، تے کہیں سکھائے؟ میں پہلے سکھیا ہویا۔ اچھا، ماں دے پیٹ چوں؟ میں پہلے سکھیا ہویا۔ تے کہیں سکھائے؟ میرے استاد مر ڳئے، استاد مر ڳئے، استاد مر ڳئے۔ اچھا، مر ڳئے؟ ہاں۔ اے استاد تیرا جیندا نہیں کھڑا؟ وہ پہلے سکھے۔ وہ پہلے سکھے۔ وہ پہلے سکھے۔ وہ پہلے سکھے۔ تیرا استاد کیڑھا سی پنوں خاں؟ استاد شہزاد صاحب۔ اچھا، ذرا اے اٹھیا کھڑے۔ جی ہاں۔ ٻہوں سی اتے۔ چھاݨی تے۔ اتے کیندے ٻہوں؟ ایندے اتے۔ کاپے تے۔ ڈبا اپݨا مکمل کریسی بات۔ اے ساݙا اصول ہے۔ چھوٹا داݨا مکس کیتی آیا تھا۔ ادھا اُݙے مار تھا، ادھا اُݙے۔ چوکھا ٹاپر آندا پئے سائیں۔ بس میں 30، 40 سائز ہے سائیں۔ اچھا۔ اے کتھاں ویندے مال؟ فیکٹری ہے۔ فیکٹری ہے، ولا او فیکٹری والے کتھاں بھیڄݨے ہوندے؟ ٻاہر والے کھاندن بریک۔ اچھا۔ اور ڈالی دا چاتن اُڑے ہی۔ نصیری تے کݙاں ویندے چھانڈی کرݨ؟ ہاں۔ ایویں تاں سکھسن۔ نصیری؟ الوا اُݙے۔ تے کݙاں ویندے؟ تکڑا تھی، تکڑا۔ تکڑا، تکڑا۔ ہاں۔ گوبھی والا کھڑے نہ سٹا۔ طارق آ، توں چھانڈیا کر۔ مزہ کیا؟ تے کلھا ٹاپا لائی ویندے، ساݙا ڈی ڈی والے کوں پھاسی پائی ویندی ہے، ٹاپا نہیں لاوݨا، متاں گھیو گرݨا پووے۔ ڈبا کلھے لہیسی۔ چیسی وی کلھے۔ اچھا۔ ڈیلی دا؟ اچھا۔ تہاݙا کھدر حیات جیڑھا رووݨا۔ ہاں۔ تہاݙا ڈالی رووݨا نکما۔ چھی چھی ٹاپے لاویں، چھی چھی۔ کھاوݨ ویلے بھاڄی۔ توں ست ست لاویں۔ چل بھائی، چل بھائی، چل بھائی، چل۔ 25 سال توں تیرا تجربہ ہے، اس چاچے کے پاس۔ اچھا۔ کتنی سال توں تیرا تجربہ ہے؟ تجربہ؟ ہاں۔ کتنی سال توں ہے؟ ساکوں ہی اݙے۔ تیکوں، تیکوں۔ ساکوں ایں فیلڈ وچ 15 توں 16 سال تھی ڳئے۔ اچھا۔ ماشاءاللہ۔ 15 توں 16 سال۔ جی ہاں۔ 15 توں 16 سال۔ پرلا سئیں ساݙا ٹالی ہے۔ بس کم کوں نبڑ ڳیا ہے۔ خالی ہاں، اے چار تک پن، پنج۔ خالی ٹاپے وی ݙیندے، بھریا وی کٹھے نے۔ اچھا۔ ول تاں ہمت تارے جاندے ہیں۔ نیت، نیت دا کھٹݨ کھاؤ۔ ہاں۔ کیرے والے کوں ݙیکھ ٻیٹھے تے مفت روٹیاں کھاندا ٻیٹھے، مفت۔ کنوں؟ کنوں کھاوݨ دا طریقہ ݙیکھ استاد دا۔ نہ، او چاچے the interview چاہیں۔ ہاں، او سارے کیا تے کتنی سال توں تجربہ ہے تیرا؟ او تجربہ، او آہدے میرا آدھ توں تجربہ ہے۔ پہلی پہلی وار ہے۔ کر گر کتھاں ویندی ہے؟ اے سئیں امریکہ چ ویندی ہے کر گر۔ کر گر؟ ہاں۔ بھئی ہک کوں زیادہ ہووے نا سئیں۔ ہاں، ہک، ہک۔ ہک توں ݙو۔ کنوں ٻاہر، ٹاپے اندر۔ جیو جاویدان۔ اچھا، ایجنٹ خان، تم آئے ہو؟ نہیں، نہیں، ہم آیا ہے۔ جاوید، او جاوید، مال ہے پیا؟ مال سوا لکھ ہے۔ اے ہݨ ایندا کیا بݨدا ہوندے، جیڑھے پھٹے ہوئے پن؟ اے جیڑھے پھٹے ہوئے نے، او بݨدی ہے۔ کیا؟ Juicer, juicer machine. Juicer machine. ہاں۔ مالٹی والی بوتل۔ ایہو دانا 60۔ زمیندار لوگ چھکیندن۔ پائپ اندر، بوتل ٻاہر۔ غریب کیا نہیں کہندے؟ غریباں دے اتے چڑھ ڳئی، امیراں تلے لائی آئی ہے۔ غریب پریشان۔ غریب شودا پریشان ہے۔ غریب کیوں پریشان ہے؟ آلو ہم درد ہے۔ اچھا، آلو تو دال۔ مر ڳئے پرسوں۔ آلو کھا تے۔ ہاں۔ ست بندے مر ڳئے وے آلو نال۔ ست۔ جی ہاں، جی ہاں۔ آ پٹ۔ ست بندے کاکا زخمی تھی ڳئے آلو نال۔ جیو، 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 جیو جاوید۔ 58 تریکا لا کے پکایا تہاݙا۔ 58 تریکا بھرو تے نندر کرے جلو میݙے بھرا۔ ہاں۔ چیئرمین گھر سبھݨی بھڑکائی پئے ہو۔ چیئرمین سبھݨی بھڑکائی پئن۔ مزدور شودے اتھاں لیٹے مرے نے کھڑے آ کے۔ سݨا طارق خان، تیکوں آ، تے کݙاں آ ویندے چھانٹی کرݨ کے آئیو، کنڈا کرݨ؟ سئیں کنڈا کرݨ ٻیا کہ استاد صاحب نال پنوں کھڑا نہیں۔ اچھا۔ کسے ماں دے پیٹوں تاں نہیں سکھیا نا کم۔ ہاں۔ کنڈا کرݨ تاں سوکھا کم ہے، سوکھا۔ ہاں۔ اے ݙیکھ، گولی مال ہے، گولی۔ چاساں وی کوئی کنڈا کرے۔ ایشیا والے، ایشیا والے چݨن۔ استاد کنوں پچھ کیڑھا مال ہے؟ کیڑھے کیڑھے چاہیدن؟ 12، 14 سال دے اندر چپائے دے۔ کیڑھے کیڑھے مال چاہیدن؟ ایشیا والے چاہیدن۔ ایشیا، ایشیا۔ اچھا۔ ملیشیا، ایشیا۔ اچھا۔ چھوٹا مال۔ چھوٹا۔ وݙا مال پاکستانی۔ اچھا۔ چوݨواں کھادی ویندے۔ چوݨواں داݨا پاکستانی۔ ملتانی کھادی ویندے۔ نہ، نہ، نہ۔ ہاں۔ ہلے مارو۔ کارگل جوس وچ۔ کارگل فیکٹری ویندی پئی ہے۔ کھرا داݨا ملتانی دے پیٹ ویندا پئے۔ اچھا۔ سل فیکٹری جمع تھیندی پئی۔ ذرا چوݨواں داݨا دا ملتانی دے پیٹ۔ ملتانی دے پیٹ۔ پکا کھڑا ہوسی، آکھسن ایہو کھاوݨ دے دادا۔ اچھا۔ چوݨواں چوݨواں والے فیکٹری کوں خسارہ ݙیوݨ والی ڳالھ ہے۔ اے کارگل کتھاں ویندی پئی ہے؟ کارگل سئیں 256 ہے۔ فیکٹری ہے۔ 256 ہے۔ 24 تک۔ پھاٹک 24 تک۔ یونیک فیکٹری۔ اچھا۔ اے اول ہے۔ اول تو کاٹن بھریندا پئے سئیں۔ اول دا کاٹن بھریندا پئے؟ جی ہاں سئیں۔ ٹھیک ہے۔ پیٹی کیڑھی شے دی بھریندی؟ پیٹی ول کیڑھی شے دی بھریندی پئی استاد جی؟ چھانڈ، چھانڈ۔ چھانڈ دی؟ ہاں۔ تھلے مار۔ کھلا وی تے چھانڈ وی۔ چھانڈ وی۔ کھلا مال وی بھریندا پیا۔ کوڑا داݨا اُݙے سٹ۔ ݙیکھ سئیں، سلیم بھائی۔ اے کم ویندا پئے۔ کم ٹھیک ویندا۔ ڈالی سئیں کلا ٹاپا لیندے۔ کلا لیندے، چیندا کیویں؟ توں پروں چوا چھوڑدا نہیں، توں کلا لیندے۔ چل سئیں۔ کیا کتنا مال تولݨا؟ بس۔ بس علی۔ جادی استاد دا حال وی دا۔ ہاں۔ اچھا ہاں جی، سئیں، تو 14 سال دا تجربہ ہے۔ جی ہاں سئیں۔ آؤ سئیں، باہر تے آؤ سئیں۔ ٻئے سئیں چاوا ٹاپا۔